علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے جناب؟ میں فی الحال ٹھیک ہاں۔ ہور تساں سݨاؤ، فٹ ہو بھائی جان؟ تساں جناب ساݙا چینل ویکھ رہے ہو ملک مشتاق حسین ولاگ، تو بھائی جان تساں سبسکرائبر نہیں ویکھ رہے تے پتہ نہیں کی وجہ ہے۔ تے بھائی جان ساݙے کول اس ٹائم کیا صورت حال ہے، بڑی اچھی اڄ ولاگ ہے، کیونکہ تساں پہلوں وزٹ کریں۔ بھائی جان ہیٹھلے زمین والا تیں ݙیکھ کے اتوں وت کریسوں ڳالھ۔ اڄ عید دی ہوا ہے نا، اسمان بالکل، اسمان اتے بدل کینی، گرمی دی کوئی نہ کوئی، شکر ہے اللہ دا بھائی گھٹ ڳئی گرمی۔ تے اڄ دا ولاگ جیڑھا ہے بڑا زبردست ہے۔ آؤ چلدے ہیں، ولاگ اڄ تہانوں ݙکھاوݨا ہے، اڄ موقع تے ونڄ ݙکھاوݨا ہے، پہلوں نہیں ݙکھاوݨا۔ ایݙا خوبصورت ولاگ اڄ بݨیسوں، چلدے آؤ، آؤ۔ جناب اساں ٹردے ویندے ہیں، کیونکہ ٹردے ٹردے ہک چیز سانوں نظر آئی، اساں نوٹ کیتی ہے بھائی، بھائی اساں اڄ ولاگ کس تے بݨائے؟ اڄ ولاگ کیونکہ زبردست ہے، تے روزانہ کش ویندے ہو ساݙے پچھوں ٹٻے ریت دے۔ اڄ اساں آکھے چلو کرݨ اللہ سائیں انہاں نوں وی ساوا کریسی، اڳے ساوے ہن بھائی جان، تے ہݨ فصل بالکل چلی ڳئی، ہݨ بھائی جان سکے دے باوجود ہݨ چلی ڳئی ہے۔ وݙے ٹٻے تے ونڄ کے اساں تہانوں اڄ ݙکھاوݨے بالکل، بالکل شام دا اچھے توں اچھا نظارہ۔ تساں ویکھدے ہوسو بھائی روزانہ یوٹیوب تے ساݙے چینل ملک مشتاق حسین دی بھائی روزانہ ویڈیو آئی کھلوتی بھائی جان۔ اڳے تہانوں وکھیندے رہے باغ، اڄ وی تہانوں ہک خصوصی طور تے باغ ونڄ ݙکھیسوں، بڑا اچھا تے بڑا خوبصورت۔ کل تساں ویکھے ہوسی بھائی زبردست باغ ہئی۔ کیدا؟ او یار، سفیدیاں دا نہ ہئی، کھگلاں دا باغ ہئی۔ تساں پریشان، اے ککراں دا میلہ، ککراں کل مڈھوں پٹݨا سے یار، بھوئیں زمین نوں ریت والے ٹٻیاں ضائع کیتی کھلوتے سن۔ تساں چیک کرو بھائی، ݙینہہ لہہ ڳئے کوئی لتھا۔ اے میری عوام جیڑھی پچھاں واپس گھر نوں جا رہی، شام ہو ڳئی۔ اساں روزانہ بھائی جان ہک ݙینہہ انشاءاللہ سر اتے آسی کہ اساں وی کامیاب ہوساں۔ یوٹیوب توں لوگ کیوں چھوڑ ویندن، کیوں ناکام ہو ویندن یوٹیوب توں بھائی جان؟ ایہو وجہ ہے کہ لوگ ادھے پاسے چھوڑ ویندن۔ اساں چھوڑنا نہیں، سارے کامیابی خود خدا ݙیوݨی ہے۔ ٹھیک ہے، ہک ݙینہہ ضرور آسی کہ ملک شہادت حسین ساݙا کیمرہ مین ہے، اس ٹائم کیمرہ پھدی کھلوتے تے ملک مشتاق تہاݙے سامݨے کھلوتے تے ہور اساں تین ہک دو ساݙے نال بندے کوئی، خدا تے یقین کر کے اساں ٻیڑی ٹالی ہے تے اوہدے اتے بھائی جان عمل و درآمد کر رہے ہیں۔ تہاݙے بھراواں تعاون نال بڑے اچھے ویوز آ رہے ہیں۔ پتہ نہیں ہݨ کل دی ویڈیو دے اتے بڑے ترائے ویوز آئے، بہت گھٹ ویوز آئے۔ تے ہݨ تساں ویکھدے پئے ہوسو روزانہ بیس تے ساݙا چینل، تے روزانہ بیس تے چینل توں بعد اڄ اچھی خبر ہے کہ تساں ساݙے چینل نوں سبسکرائبر کرنا ہے۔ تے ایندی ویڈیو واسطے پیلوں بھائی جان، میں پیلوں والا کیا بھائی، پیلوں دے اساں تہانوں لے ویندے ہیں۔ پیلوں تے شہادت حسین آہدے بھائی ہنیر نال پیلوں ڈھہہ چکی ہیں، ہنیر بڑا طوفان آیا ہے۔ کیا سݨا، پیلوں ڈھہہ ڳئے کہ کہیں ڈھٹھیاں؟ اے تو ہاں بھائی سانوں مکمل تیں ݙسݨا کہ پیلوں ڈھہہ ڳئے کہ کون ڈھٹھیاں۔ پہلے نمبر تے السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ، تساں ویکھدے پئے ساݙے یوٹیوب چینل ملک مشتاق ولاگ۔ ٹھیک ہو گیا۔ سب توں پہلے ویڈیو ولاگ شروع کرݨ توں پہلے ساݙے یوٹیوب چینل نوں کر لو سبسکرائب، تے وت کرݨے ہیں ویڈیو سٹارٹ۔ پیلوں دی سݨا۔ پیلوں یار ختم ہو ڳئے۔ کیوں ختم ہو ڳئے؟ کیونکہ انہار دی وجہ توں ختم ہو ڳئے۔ یار میں تو ہݨ کوشش، کل میں دوستاں نے آکھے بھائی تہانوں میں کل ویڈیو دے وچ ݙکھیساں بھائی پیلوں پکیاں کھلوتی ہیں، تے توں اڄ ختم ہی اڄ ہو ڳئے۔ پیلوں پکیاں کھڑے تے وکھا چھوڑساں، کل ٹینشن۔ یار اڄ توں جنگل ہے، کتنا جنگل پھرے؟ ٻہوں جنگل پھرے۔ اڄ ٻہوں ٻکریاں نال پھرے تیں۔ ٻہوں جنگل پھرے۔ پیلوں کتنیاں؟ پیلوں ہاں تھوڑیاں ٻہتیاں۔ اچھا ٹھیک ہے، تساں بھائی شہادت حسین نوں سپورٹ کرنی تے پیلوں تہانوں کل کیڑھی کھلی ٹھلی، ایڑی نہیں ٹھلی دی کیسی پیل تے ہݨ اساں کیا کرنا چینل نوں یار سا اخیر بات سبسکرائب کر چھوڑیا تے ویڈیو مکمل ویکھے کرو۔ اوکے، اللہ حافظ۔